ها سائين واه. تڪڙا آئين تڪڙا ويندين ڪي دم دلبر ٽڪ دم دم نال گذر گيا دلبر چار پهر پر ٽڪ چئون پهران چون چاهه نه ڍاپي جمعا ڇنڇر ٽڪ هفتي مهيني هان نه ڀريسين سال سراسر ٽڪ پر سال به سهڻا سڪ نه لهسين جيتر جيوان تيتر ٽڪ مر به وڃان استاد بخاري تائين محشر ٽڪ. حاجي صاحب هاڻي ٿورڙو مهانگ پائي جو به ٿورڙو هلي پيو. سائين مهانگائي ڏاڍي آ مهانگائي چيلهه چٻي ڪري ڇڏي آ ماڻهن جي. عرض ته واهه مهانگائي تنهنجو ڪمال ماڻهو ماري ڪئي پلال واهه مهانگائي تنهنجو ڪمال. ساريون سستيون مهانگي ڪٽي اها ڏسو يار الٽي چٽي سائين ساريون ڇهه سئو رپيا مڻ ته ڪٽي وري نو سئو رپيا مڻ. ساريون سستيون مهانگي ڪٽي اها ڏسو يار الٽي چٽي روز هلائين پيا هڪڙي هٽي مسڪين وڌو ماري پٽي بک تي بيٺو آهي مال واهه مهانگائي تنهنجو ڪمال ماڻهو ماري ڪئي پلال سائين اٽو چانور ڏسو چڪائي ڏارو ڏڪر ڪير ته کائي چڱڙو لٽو ڪير ته پائي ٻيڻا ڇڏيون اگهه وڌائي سادو سودو سو تي وال واهه مهانگائي تنهنجو ڪمال ماڻهو ماري ڪئي پلال سائين ڳڙ مٺائي کنڊ جو خيرا. ڳڙ مٺائي کنڊ جو خيرا، ڏيڍ سئو روپيا گيهه جو سيرا، ڪير ڪڇي ته تنهن سان ويرا، اهڙو ٿيو هت انڌيرا، سورن جو ٿو گذري سال، واهه مهانگائي تنهنجو ڪمال، ماڻهو ماري ڪئي پلال. سائين مرچ مصالحا چوٽ چڙهي ويا، مرچ مصالحا چوٽ چڙهي ويا، سرف ۽ صابڻ ٻيڻا ٻري ويا، پر چانهه چڪايم ڪن ٺري ويا. چانهه چڪايم ڪن ٺري ويا، اگهه ٻڌي بس تارا ڦري ويا، ويهن کان وڌ جهنتر دال، واهه مهانگائي تنهنجو ڪمال، ماڻهو ماري ڪئي پلال. سائين مڱن جي دال ڪري نه هوندي جهنتر جي سا ويهن کان وڌ مٿي پاء. سائين عرض ٿيو ته گوشت مڇيء کي ڪير هٿ لائي، جي کڻي لائي ته پاڻ کپائي. گوشت مڇيء کي ڪير هٿ لائي، جي کڻي لائي ته پاڻ کپائي. جو روز مزوري سئو ڪمائي، اهو ڇا کائي ڇا پوء بچائي. غريب بکن ۾ آهي بيحال، واهه مهانگائي تنهنجو ڪمال، ماڻهو ماري ڪئي پلال. سائين توري ڀينڊي به ترڻ کان وئي آ. توري ڀينڊي ترڻ کان وئي آ. سائين توري ڀينڊي به ترڻ کان وئي آ، سائي ڀاڄي به چاهڻ کان وئي آ، پر گوڏ گنجي به ڪرڻ کان وئي آ. گوڏ گنجي به ڪرڻ کان وئي آ، پر اخبار به هاڻي پڙهڻ کان وئي آ. نه سچون خبرون، نه سچا حوال، واهه مهانگائي تنهنجو ڪمال، ماڻهو ماري ڪئي پلال. سائين ٻوڙ نه ٻاڙي رکي روٽي، هر شيء ڪئي آ چڙهي چوٽي، غريب چڪائي آيو گهر موٽي، هر سال بجيٽ ۾ اهڙي کوٽي، لڳي اسيمبلي اندر ڌمال، واهه مهانگائي تنهنجو ڪمال، ماڻهو ماري ڪئي پلال. واه سائين واه هي ڀائي خان جتوئي وڃي اسيمبلي تائين پهتو پر سائين ڳالهه اها آهي ته سچ جيڪو آهي سچ جيڪو آهي اهو سچ چئجي چوندا آهن ته سچ ته بيٺو نچ. ڀائي خان جيڪو ٻڌايو سگهڙ جيڪو مشاهدو ڪن جيڪو سگهڙ جيڪو ڏسن دنيا ۾ ڏسن اهو ئي توهان کي جيڪو آهي سو پنهنجي بيت ۾ پنهنجي شاعري ۾ توهان تائين پهچائين مهانگائي جو احوال. واه واه سائين واه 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 واه. مهانگائي جا لڳي ٿو سڀ ماريل آهيون سائين چهرا تمام ڪنويٽيل آهن ها سائين ها. ۽ لڳي ٿو توهان کي به ڪو سودو ياد گهر جو اچي ويو آهي. سائين ها حاجي سائين صاحب عرض آ. ڀلا الله مالڪ آ جي. ته اڃا بجيٽ نه آئي ريٽ وڌي ويا ها هر اڃا شيء هلي جا ٿو هت سيٽ وڌي ويا ته اڃا بجيٽ نه ايندي ته اسان جا دڪاندار صاحبان ٽن ميٽرن جي لسٽ آڻي ڇڏيندا ته بابا هاڻي بجيٽ وڌي وئي آهي اڃا بجيٽ نه آئي ريٽ وڌي ويا هر شيء جا هت سيٽ وڌي ويا ميندي مون سان ڳئي ميٽ وڌي ويا پر پاپين جا هت پيٽ وڌي ويا غريب بچڻ غريب جو بچڻ آهي محال واهه مهانگائي تنهنجو ڪمال ماڻهو ماري ڪئي پلال سائين سلائي وڳي جي ٻه ٽي سئو آ پنج سئو کان گهٽ نه دعا دوا آ، جو جاٿي ڦريو سو تاٿي روا آ، لڳي ملڪ ۾ اهڙي هوا آ، ڪير ڪڇي آ ڪڇڻ مها مجال، واهه مهانگائي تنهنجو ڪمال، ماڻهو ماري ڪئي پلال. سائين هي ڊاڪٽر صاحب آهن ڍون ۾، پر مرض سڃاڻي ڪو ٿو سون ۾، مريض ماريون کوڙ ڀون ۾، سائين هو ته رڳو بخار پر ان کي چوندو هو خدا ڪيو پهتو آهين نه ته تون پيالو ڪري وڃين ها. سائين هي ڊاڪٽر صاحب آهن ڍون ۾، مرض سڃاڻي ڪو ٿو سون ۾، مريض ماريون کوڙ ڀون ۾، ڪي سيون سجايا ويا تپي تون ۾، مرض هڪڙو، رپورٽون بتال، واهه مهانگائي تنهنجو ڪمال، ماڻهو ماري ڪئي پلال. سائين هڪ مدي خارج نقلي دوائون، ٻيو ٻيڻ تي اگهه رهڙي رکيائون، تن کان ڪري ڪير پڇائون، هي اسٽور ميڊيڪل آلي نال، واهه مهانگائي تنهنجو ڪمال، ماڻهو ماري ڪئي پلال. سائين اسٽور وري ڊاڪٽر صاحب جو پنهنجو هوندو نه اهو آلي نال آ. سائين عرض ٿيو ته بجليء وارن جون ڀال ڀلايون، بجليء وارن جون ڀال ڀلايون، ڏينهن ۾ ڏهه منٽ مس هلايون، پوء به بل ڀري ڇڏين لکايون، پر ڪنڊين جون وٺن پاڻ ڪمايون، رڳو ميٽر وارن تي آ ملال، واهه مهانگائي تنهنجو ڪمال، ماڻهو ماري ڪئي پلال. سائين گهر جنهن جي نان جا داڻا، ٻچا بکن تي پاڻ ويڳاڻا، وري مهانگائيء ڪيا سنڌ ساڻا، اڃا به انهن کي ڏيکارين ٿاڻا، پوء ڇو نه ڪن بکن تي هڙتال، واهه مهانگائي تنهنجو ڪمال، ماڻهو ماري ڪئي پلال. سائين عرض ٿيو خدا ڪري هي ڏڪار وڃي ڪو، موئي مهانگائي جو آزار وڃي ڪو، رشوت جو.